نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وشفيعنا وحبيبنا وحبيب ربنا وسندنا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فقد قال تبارك وتعالى في شأنه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد قال الله تبارك وتعالى في القرآن المجيد وفرقانه الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما وقال رسول الله صلى الله عليه وسلم لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين أو كما قال النبي صلى الله عليه وسلم صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين جناب صدر المجلس يا معزز ومكرم علماء الكرام ختم نبوة پتنگانو يقينا پتا سوڑي رشك راشي چه محمد رسول الله صلى الله عليه وسلم دنا موس دبارا ده سوخ نتا سوڑي زئك ناسي یو خواه سوچ ملاڑ شي چه وطن عزیز پاکستان کے نند محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دشمنان سمر ڈیر دی بل خواه میں سوچ لاڑ شي چه صحابہ کرام رضوان اللہ تعالی علیہ مجمعین تو محمد رسول اللہ دناموس حفاظت چه سنگ کڑو نا غکار دے دی پوٹے ما شمانو نا دے نوجوانانو نا دے اکابر علماء نا اللہ آخری یقینا زمان یقین دادے چھ دے پدے وجہ باندے زمانگا استاسو صرف دے زیتا پدے راتک باندے
اللہ و منگل جنت متعین کے انشاءاللہ. عزیزان و دنن مہدی دور کے چار چا پیرا چھو گو رے دہی چا دمر دشمن نشتا سمر چھتا محمد و رسول اللہ دشمنان دی لوی لوی قوتنا دہ امام الانبیاء دشمنان دی ستا وطن کے دمر خلق دہ امام الانبیاء دشمنان دی دہ سویرہ رسول پنم بانی یو آئی ڈی دہ فیس بک بانی آئے دن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تدا سے پلیت کنزل کئی چگد آورے دو دے انسان پرداش پدا غزر کے ختم شی شپگتم یاشتے ہو شوئے ہر اورس پنوی انداز باندے پا دین باندے دا سے ہو ناکار حملہ کی گی لیکن زد آغیب باوجود تاسو خلقو تا گورم چی تاسو دوم رکلک پا دی دین ولاری یقیناً دنن پا دی دننی دور کستاسو دا سے ادری دن دا اللہ جنت در کئی صرف دا غیب پارے تیار کری زدی نوجوانانو تا گورم دے محشمانو تا گورم زویم دیت لے شوس دے وقتیم دی میچ تکے ناس دے شو منگ سرکا محبت ساتے نو اغم خکاری نظر پیسے ویشب ندہ علماء کرام پیسے ویش لیکن استاسو دمرا لوئے محبت استاسو دا علفت استاسو دا مینہ دا صرف دا محمد الرسول اللہ پا وجہ باندے دا دے امام الانبیاء سہارا دے اللہ زمان ستاسو دا میندنا نو باسی کدا سہارا نو نتاسو من پیجنے نمون تاسو پیجنے دا غیو سہارا دا آغا سہارے تا دے در تراوستے زیب دے در تراوستے او انشاءاللہ دا میں یقین نے چھو مزان ٹوٹے ٹوٹی کو لیکن دخل پیغمبر پا ناموس مداغ انشاءاللہ نمری دو دنیا کے ستم گر ستم کرتے رہیں گے کبھی ایک طرف سے حملہ کبھی دوسری طرف سے حملہ لیکن انشاءاللہ اپنے پیغمبر کے ناموس کے لئے ہم خون کے آخری قطرے تک انشاءاللہ لڑیں گے انشاءاللہ. اور یقیناً تاسو ڈیر خوش قسمت ہے ززان سر ڈیر سوچو نہ کو ماں گورم دا علاقو دا دی خلقو تزور سمی او دری سلو روزائیونا تقریباً او سلو روزائیونا راغلم دا ما سبقین نواز ما پینزم حاضری دا او یقیناً پا دے باندے زوی ما چی من کم کم زیونو تلاڑو دا ختم نبوت پا دی نوم باندے دا نوجوان نسل چی پا ہس چیز دے نراجم کی گئی ایس تچا پروا دے نساتی دا طالب علم دا مدرسی شو کدا سٹوڈنٹ دا سکول شو کدا دا کالج شو کدا علماء کرام دی سر منٹی نشتا دا خپل مطالعینا لیکن دا ختم نبوت دا کاز دا پارا دا ٹول پا دی میدان کے ولاد دی زما پا خیال باندے زما دا رب نا یقیناً دا امید دے او دا می یقین دے چھ زما پروردگار پا دی آخر وقت کی منگا او تاسو دا شہادت پا جام باندے خوش علی او زما پروردگار منگا او تاسو دا جنت راکے نن دعا کی مشال مردار کی بات آئی ہمارے سارے دوست پیچھے نہیں ہٹے
سمره دمکه وی تاسو نه رستو شوی خطرناک وخت کې د مردان د سیمې نوجوانانو د مردان علماي کرام پاغه سخ وخت کې چې موږ د خلک روان کړو په دې روډونو صرف کپره ښکارې دي ما د وخت کې پروردګارا دې خلکو لتا جنت متعین کړي دي ربا جنت ورته وخایا پروردګارا د خپل پیغمبر روزه اتار ورته وخایا الله په خوب کې ورته وخایا لیکن پروردګارا د خپل پیغمبر راوړل قرآن په دې منور کا پاغه محبت منور کا ان شاء الله نن وینم بچے بچے ورکوٹے معشوم چلائے نور خبری نوی زکڑی بچے ختم نبوت زندہ باد ضرور موجود میں ہوئی میں انشاءاللہ بیگاو سہار دے ملگرو تاوی میں دے علماء اوڈیر قدر اوکری ماتا ملگرو بھائی چھ سمرا خلق راشی تو ٹولو لور پاسی ہوئے دیر دے زان پا تکلیف کڑے دے ماور تاوی دے دے صد واجے محل سلام لرازی دے صد واجے سلام لرازی دے دے عالمی مجلس دے دفتر تا صد پار رازی دے دے یو یو عالم لرازی دے اللہ سکولے والی خکولے من پلاسون و مشکو عمبر خونے دے لگی دے دے رازی کل عالم توی ساخ پیچا پی کوم کل وردوی مال روٹے ٹیم راکا مال دے چیو ٹیم راکا پا دی مادی دور کے چہر طرف تا دو کفر آوازی لی او پا دی حالاتو کم دا نوجوان زمن در ترازی زمن کمون دے دی نوجوان قدر نکڑو اللہ با زمن قدر نکی بیا دے دی سکول کی بھی دے دی کالیج کی بھی دے دی مدرسہ کی بھی او دام یقیناً تاسو دا ویما تاسو دا سمرہ چی دے زی موجود یہ کدن نے ایک بہار یہ زب دا اللہ پا ذات قسم کول شم دا خپل پیغمبر پا تابدارے و فرمان بردارے کی او دا خپل پیغمبر دا فرمان مطابق چی تاسو طول با اللہ زمان دے دا اللہ پا ذات قسمی چی پا دغا عقیدہ باندی دنیا نا منگا اتاسو اللہ بود تلو جنت دا ضرور زو انشاءاللہ مامخ کی عرض اکڑو دریو بجون غالبان تاسو راغلی تقریباً دا سی میں اندازہ دا دیر ملگری دا سہر نا دیز ہے پا خدمت کی اڑم دی دا بوٹے بوٹے دا نابالغ وارو وارو بازی نابالغ بازی بالغ بازی الہ بلوخ تا رسیدلے ڈنڈا پلاس باندے والاڑ دے دے ماں شمانو تا گور دا بوٹے بوٹے پلے زمان لا غیرت بجوش کے درازی چی دو تا گوری وہی زمان استاد آلیس زمان دا در روم دیوبند دا حل دیوبند دا عقیدے مطابق دا عرض عمال مطابق دا دی ٹولو لیس نی تیار شوے دا مفکوم با دی خزرہ کی موجود نوی زمان استاد سفارش متعین نشو تا سوڑو کی ذات نیر آگلی دا ورکوٹ پروگرام ندے تا سوڑا خبر دمرا وقت زائر کرے دے ہم دومر قیمتی کڑے دے قسم میں دے دا اللہ پزا دی دے یو ہی اسڑی جنت دے سے متعین دے او زمان دا زنونا دے علماء دا زنونا دا تاسو دل تا نشعری دے دنیا کے دا قوت دے سترگو کی نشتا دا قوت پچا کشتا چھ دا زنو گلاو کی چاہتے او خی لیکن چستاسو دا کم عمل گرو پا ہر ذائع کے دے چاکم اعتراض رازی انشاءاللہ قیامت پورس دا زرق و لاوشی و دا ستاسو مخی دا پروتی جد کسی دی بیا بتاسو تا اندازہ ہو لگی جب دے زرق اعتراض نو پکار دا بم در تے یقینا نوے ما دا کابر تشریف فرما دی
پدیم قسم کولشم چې دې کې کم یوم د خپل ځان د پاره د شپې په مخصوص اوقات کې دعا کوي زما دې الله په ذات قسم چې ستاد ایمان د پاره ضرور کوي ستاد پاره بنگلا الله نه نه واړم ستاد پاره موټر الله نه نه واړم ستاد پاره د دنیا جیدادونه الله نه نه واړم کدی غواړي ستاد پاره جنت د الله نه ضرور غواړي شي ستا ہدایت دا اللہ نے ضرور غواڑی او تا چی دیزا ہے تا راغ لیتا خپل جنت پا خپل بات متعین کڑے لے انشاءاللہ و تعالی عزیزان و مقابلی برازی منتخل کوئی تاسو توہین عدالت اکڑو منوینا من توہین عدالت ندکڑے دی عدالت تا پارا زمان مشارانو وینت بھی کڑے ہوا چی او اسلامی سلطنت بھی باغی کے بھی اسلامی عدالت ہوئی لیکن کچری او خزر آپاسی پدی مردان کے سمرہ قادیانان دی تاسو تا چاویلی دی چورش دی قادیانی پسی ورکوٹے کو نکانے ہولا چاویلی دی ہندو تا چا کنزل کڑی دی در تا عیسائی تا چا کنزل کڑی دا غزے دا عیسائیانو سی دی چاور تا سویلی دی دا ہندوانو سی دی چا سویلی دی دی اسی یہ تیر شکال پا گجرات کے تیر کڑو دی تا چا سویلیو لیکن دی او پلی تا خزا ستا پا وطن کے را پاسی او زبا اسنا جذبات مجروح کئی او اغسر عام دا ٹوڑو خلقو مخی وئی چه ساسو پیغمبر معاذ اللہ کل مر شو دا اغا پا خلاو پا جبا او پا وگنو کی چیندی شو دا زبرداش کولی شو تیم نشی برداش کولی کتا دا برداش کولی شو تو بنن دلتا نوی ناس زپا دے ہو جو احمد جدا ستاسو امام الانبیاء سر محبت تے ہو غب ستاسو سفارش ضرور کئی انشاءاللہ دی کلی کی او سڑے را پاسے دو دی خواہ کی کلی کے بٹ سیری کے دی رنگ روڈ نلپن دے مخ کے قرآن کریم اول پانے پانے کڑو بیا یغا پانے پر ٹولو ڈیرانونو پنالو تقسیم کری ٹول اش پہ غوی شلی سہار چ خلق تیرے دل پلارا پر ڈیران کے وہ قرآن پروتو پنالے کے قرآن کریم پروتو زمانگا غا ملگرو جذباتو بانے قابورا ہوستو قانون تا متوجی شو پولیس تعاونو کرو او پولیس زمان پا مشوری سر افائی آرو کرو منگ تیوی چھ منگ کلیمہ ویلی دا منگ با اللہ لجواب ورکو تاسو چلو خائی منگ آقا سے افائی آرکو زکر تاسو علماء پدی پوئی گئے منگ با اللہ لجواب ورکو منگ خبل قبر نگندکو اگی افائی آر سیو کرو لیکن دا دغا افائی آر نمخ کے چھ کل یو افتبلا تیر شوا یو افتباد آگا سڑے پا پارک کے ادری دو تول خلق پارک کے ولارو قرآنی کے خودو پر دوگی اغرزو لو او دو قرآن دا پاسے سر عام لوی بولو کرن زمان جذبات پر نمجروح کی گی دا ما سر چکم نوجوان دے دا مومن نوجوان دے دا ٹوٹی کا انشاءاللہ دے و دا خپل پیغمبر دا ناموس او دا قرآن دا پارا ولاری انشاءاللہ ہمیں پانسی پہ لٹکا ہوگے زیادہ سے زیادہ مرزا مسرور نے کہا تھا کہ یہ مولوی طبقے کو ختم کرو ہمیں پاکستان میں جگہ ملے گی مسرور تو بھی سن لینا تیری ذریت بھی سن لے رب کعبہ کی قسم ہم ٹکڑے ٹکڑے تو بن جائیں گے لیکن سرزمین پاکستان پہ تجھے قدم چبانے کی جگہ نہیں ملے گی انشاءاللہ ہوتا ہے
یہ مت سوچنا ہم سوئے ہوئے ہیں، اللہ کی قسم ہم مر بھی گئے ہمارے خون سے بھی جو آواز آئے گی تیری ذریت میرے وطن پہ، میری وطن کی سرزمین پہ انشاءاللہ نہیں جم سکے گی، وعدہ رہا۔ تم سوچنا، کوشش کرنا، سگر کرنا، انشاءاللہ تو منہ کی کھائے گا، ہم اسی طرح میدان میں کھڑے رہیں گے انشاءاللہ۔ توہین عدالت ہم نے نہیں کی، توہین عدالت جسٹس ثاقب نثار نے کی ہے اور کھوسا نے کی ہے، اور انشاءاللہ باری ہماری بھی آئے گی، ہم تم پہ کیس بنا کے چھوڑیں گے انشاءاللہ۔ یاد رکھنا، آج ہمارے اندر پاور نہیں تو ایمان کی پاور تو موجود ہے، اور ایمان کے پاور سے انشاءاللہ ہم مقابلہ کریں گے۔ جب ہماری باری آئے گی تم رو گے، پیٹو گے، رو گے، نعرے مارو گے، للکارو گے، لیکن پوچھنے والا کوئی نہیں ہوگا۔ آج مشرف کے انجام کو دیکھ لو، کسی اور کے انجام کو دیکھنا، انشاءاللہ یہاں بھی لیکن قیامت کے دن بھی تمہیں پاؤں سے پکڑ کر رب کے سامنے گسیٹ گسیٹ کے انشاءاللہ کھینچیں گے انشاءاللہ۔ اور ہوگا ایسا انشاءاللہ، منگا ہوتا ستبا اللہ وہی چیزا خداران ندی خبون انہی سے رائے کا گئی دیلا ہوگی اور راک آگو بھی انشاءاللہ، دلتا بھی راک آگو، باری آئے گی راک آگو بھی انشاءاللہ۔ او پدی وطن کے غلط قانون راغے دا پیغمبر دا ناموس مطابق انشاءاللہ دا سی چوک بنی جی باغی بسو قدم کی خودشی اسلام آباد پورے بد ٹول وطن دمر قوم راجم کی خپل پیغمبر دنا مصطفیٰ چ انشاءاللہ شمارا بے سوک نہیں شکو دے انشاءاللہ موجود بھائی انشاءاللہ۔ لبیک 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 سبیلنا سبیلنا طریقنا طریقنا عالمی مجلس تحفظ ختم نبوت خطیب اسلام حضرت مولانا قاری اکرام الحق سے، شعر ختم نبوت حضرت مولانا قاری اکرام الحق سے، مرد مومن مرد حق، اکابرین ختم نبوت حضرت مولانا اللہ وسعہ سے، حضرت مولانا مفتی شہاب الدین پوپلزئی سے، حضرت مولانا ڈاکٹر عبدالرزاق اسکندر سے، حضرت مولانا قاری اکرام الحق سے، حضرت مولانا سراج الرحمن محبی سے، حضرت مولانا حافظ سراج الرحمن سے، عالمی مجلس تحفظ ختم نبوت، نعرہ تکبیر۔ استاسو دی قوت تے جی پسو موقع قتل دا ختم نبوت پنوم باندے استاسو روالو کوشش چالوے سٹرگل بکئی، لیکن منگ بدا وائیو چیزو منگ اللہ منگ سرد ہے، منگ بدا ہر باطل مقابلہ ہوں دا بسی جاری ساتھو انشاءاللہ۔ او عزیزانو کا وقت را گئے عالم مجلس تحفظ ختم نبوت قانونی جنگ باندی یقین لری چوک کے ادھر دل زمان قانونی حق دے میدان کے راوت اللہ دے انسانان و شمارہ دنیا تا خول دا زمان آئینی حق دے کچری دے علماء تاسو تا اعلانو پڑو نو انشاءاللہ غیر معین مدد پورے با انشاءاللہ پدے سڑکنو پدے چوکنو کیوں گی تگی وراڑو انشاءاللہ بتا پیمانے وائے پیمانے وائے
پارٹی دے امتیاز نہ ٹولو نہ تپوس کوم پارٹی ماٹی رستو اول محمد الرسول اللہ علیہ ٹول و میدان کی ادری گے بیا انشاءاللہ صرف یواز امم نا پل ملگری بمرا والے کچھری زپدی باندی سیاست چمکاؤں یا زمادی کے مقصد دنیای کرزائی یا سیاست وی زمان اللہ بداغی سزا بیا مال را کی کچھری داوی او کچھری دا نوی نو بیا تاسو ٹولو تا درخواست دا اللہ واسطہ درکوم چھ تاسو ٹول و میدان کے ولاڑی انشاءاللہ بلاڑا بس زپدی الفاظ و اکتفاق کوم یو شیر در تصرف ہوئے ماں جی سو چاہے کبھی لب کچھ بھی ہو ہر حال میں اپنا حق لیں گے آواز نہیں آئی سو چاہے کبھی لب کچھ بھی ہو ہر حال میں اپنا حق لیں گے عزت سے جیے تو جی لیں گے یا جا ملیں گے عزت سے جیے تو جی لیں گے یا جام شہادت پی لیں گے یہ بات آیا ہے دنیا پر ہم پھول بھی ہیں تلوار بھی ہیں یا بزم جہاں مہکائیں گے یا خون میں نہا کر دم لیں گے یا خون میں نہا کر دم لیں گے